50,000 روپيا آهن پر عيد جو خرچو گهٽ آ يار. موڳا 10 لک روپيا هجي ڪو ڪاروبار ڪجي. ڪاروبار مان ڪهڙو ڪران؟ برف جو ڪاروبار ڪران ته برف به پگهري ويندي. ڪاٿي وري ڪا اسڪيم تاڙ جيئن ڪاروبار وڌي موڳا عيد مٿان سولي ٿي. ڪنهن کان طريقو پڇان يار. وو چاچا هڪ منٽ. وو چاچا ماڻهو ته سريلو لڳين ٿو، مان وٽ 50,000 روپيو آ، مون کي اهڙو ڪا طريقو ٻڌاء يا ڪاروبار ٻڌاء جيئن مان وٽ 10 لک روپيا ٿي وڃن، مٿان عيد سولي آ. ادا مان آيو مان پي ڪروڙ پتي ڪالوني ۾ اتي جيڪو آ پرچو لڳو کڙو ها. اسڪيم جو پوء هاڻ خبر ناهي اسڪيم هئي يا ٻيو ڪو اهڙو ڪو ڪاروبار جو لڳل هيو وڌيڪ خبر خدا کي اگر تون پڙهيل لکيل آهين پرچو ڏسي ڪري تون ڪاروبار ڪري سگهين ٿو. او چاچا تون پڙهين ها نه پرچو؟ مان پڙهيل نه هيو مان نه يار ان جي لاء. ها مهرباني وڏي چاچا مان ميٽرڪ پاس آ مان هاڻي وڃي پڙهان ٿو. چلو ٺيڪ آ. ٺيڪ آ عيد آ نه ڪروڙ پتي ڪالوني. ڪٿي لڳل آ پرچو؟ پوڙهو همراهه چوي پيو ته پرچو لڳل ٿي ڪروڙ پتي ڪالوني ۾. او اهو سامهون لڳو پيو آ يار. موڳا وارو ڪر پڙھ. هتي لنگڙن کي 15,000 روپيا فري ۾ ملن ٿا. موڳا عيد آفر. واھ ڙي واھ موڳا. ڏاڏو مرحوم چوندو هو پئسي کي پئسو ڪمائيندو آ. وڃ موڳا وڃ پر لنگڙو بڻڻو پوندو يار. ها ها يار لنگڙو ٿي وڃان. هي سامهون ويٺو آ ان کان پڇانس. او ڀائو ٻاهران پرچو توهان لاتو آ؟ ها مان لاتو آ. وارو ڪيو سائين آفر آ ته مون کي آفر ڏيو سائين مان لنگڙو آ. اڇا لنگڙو آ؟ ها سائين. گهڻو عرصو ٿيو ٿي؟ تقريبن پيدائشي لنگڙو آ سائين. پيدائشي لڳڙو آ. ها ڄائي ڄم جو. ثواب جو ڪم ڪمايو ٿا توهان ٻيو فطراڻو وغيره ڏيو ته پوء مان معذور آهون اونئين به. 15,000 جيڪو مان ڏيان ٿو لئي هن منڊن ماڻهن کي اهو فطراڻو آ. تون جائي ۾ منڊو آ ني هيڏا وري. ها مان منڊو آهيان هي ڏسو. ٺيڪ آ پوء تنهنجو حق آ جيڪڏهن تون منڊو آ ته. 15، 14، 13، 12، 11، 10، 9، 8، 7، 6، 5، 4، 3، 2، 1، ڪم کي هاڻي ڇڪ. ڏيو سائين فري ۾ ڏيو ٿا نه پئسا. ها ها هي وٺ پر هڪڙي ڳالهه ٻي ٻڌ. وري ڪهڙي سائين؟ ها منهنجو هڪڙو اصول آ جيڪڏهن تون منڊو نه هئين ته روپيا 50,000 روپيا جرمانو ڀرڻو پوندوئي هتي. ائين؟ ها باقي جيڪڏهن تون جائي ۾ حقيقي منڊو آهين ته پوء هي تنهنجو حق آ. موڳا، هاڻي ان کي ها ڪر، چئو ته تون لنگڙو آن، اهي 15,000 ڪمائي. مان بلڪل لنگڙو آهيان سائين، مون کي 15,000 ڏيو. آهين نه؟ آهيان بلڪل، پيدائشي لنگڙو آهيان نه سائين. ٺيڪ آ پوء بس هي وٺ، پوء تنهنجو حق آ. غيبات وڏي غيبات. غيبات، غيبات. مارو ڪيو ڀڄو، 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 ڀڄو. پڪڙيو ڇو ٿو مون کي؟ بي بي تون ڪاڏي ڀڄين ٿو؟ تون ته لنگڙو هئين نه. يار غيبات آ ڪٿي پڪڙجي نه پئون غيبات جي هٿان. غيبات توکي پڪڙي نه پڪڙي پر اسان توکي پڪڙي وڌو آ. اوڏي ڪوئي غيبات ڪونهي غيبات صدقي وڃئي تون اسان جي سامهون بيٺو آهين غريبن جا پئسا ڦري پيو ڇو؟ نڀاڳا ڪوڙ ماريئي غيبات جو اچي ڪري. هاڻي هيڏي هي 15,000 ته ڏي ٻيو مان توکي چيو هوم نه جيڪڏهن تون منڊو نه هئين ته توکان روپيو 50,000 جرمانو وٺنداسين. جرمانو ڏي تون مان يار لنگڙو آن لنگڙو آن. لنگڙو آ خبر آ وري لنگڙو آ پئسا ڪڍ. صدقي وڃي ائين نه مڃيندي وٺي چنبا مارين ٻه ٽي پوء پئسا ڪڍندو. چنبا ته هڻ. 15,000 جي لالچ ۾ اچي ڪري مان پنهنجا 50,000 به وڃائي ڇڏيا. نه تون اهو لنگڙو ٿي ڪيئن بيوقوف ٿو ڪرين اسان کي ها. هاڻي وٺي. ڇڏو هاڻي مون کي. ابو. صدقي وڃائي چنبڙ سان ڪجهه نه ٿيندو هن کي سچ مچ ۾ لنگڙو ڪندائون. وٺيس هڻيس. نه يار. آخري هڻيس. موڳي جي مار ڪابل اچان. 哎呦我的妈！